چهار جورین هزین اولکاری جبو پارستنا امناهی هولا ربیع لموصل هاد بونا آماده کرن. پتری صد گنجن خوبخش جکرو کچان ریک خستنا ایکم نمایش و مازنترین چالاکیا هنری بشوه که اکادمی یا اوکسترا الوتر با آماده بونا زوربه هنرمند و روشنبیر موصل هاتا پیشکش کرن. طبعا هذا عمل فريد من نوعه. جخوا أفكار كميناكا لا موصل كيما منمويشن وها لا موصل نديتنا لا جهان برتنديتن للموصل جلا كيما أفكارك النايابش بموصله طفرة نوعية لمدينة الموصل. أرى أن النهوض الفكري از دبینم پیشکتنا هزری روشنبیری ادبی و هنری به دست ازلامین قهرمان کوجیانی لجه مرنه چه دکن پکته گلو داران دچینن کو بینران کیف خوش دکن. ماوه 6 حیوانه 35 کچو کرین موزیک جنین موصل کار لسر جنینا 11 پارچه موزیکان دکن. اف موزیکین پیشکش کرین در برین جهمی اولو نتوین لموصل دیسان موزیک جنین بجدار جی همی جه اولو نتوین موصل بجدار ببون. بسر پرشتیا موزیک جنین افدار موصل محمد محمود. احنا كنا نطمح انه نقدم كل ما يخص مدينة الموصل. ما هيفي ذكر هر تشتا قريداي موصلي وقف الكلورا موصلو نينا واي بيشكش بكن همو موزيك جنن موصلي تيدا بجدارن افجي خيادك كو موصل باجاري بيك فاجيانية. هاي الفكرة انه مدينة الموصل هي مدينة للتعايش السلمي اللي كانت موجودة فيها. احنا كلش فرحانين واعتقد حققنا. ام قالك كيف خوشن از باورم مسر كفتنا كباش لموصل كريه كو ام في باجاري بشتي داعش افا بكن. راستي ام قالك كيف خوشن بأوركسترا يكم أوركسترا الميسل يكم أوركسترا كب شكلها كهوصة بريكوبيك هاتي دروس كرن. اف گنجن بجداری کری جیه وان جده بو 30 سالی بون. پشتی ده تاقیکرنکا اکادمی دا 35 موزیک جنن موصل هاتین هل بجارتن جسرجم 97 موزیک جنان. لگور گوتنا رکخرین و اوکسترای انجامدان وی کار هنری دهولا ربیع یاویران و نامه که به حکومت عراق و رکخراوین بیانی پتر گرینگیه بدن آودانیا موصل. اف هولا نها اف موسیقى کردی تداد هتا جنین او هولا او مزنه هنرمندن عرب وکو صباح فخری ورد جزائری ستران دنافا في هولا فاغوتينو محمد مهدي الجواهري ونزار قباني وزان لفيري بيشكش كريم افرو بموسيقى كردي وعربي لموصل دي كم تشالاكيا اوكسترا الوتر دا بشتي شر داعش ده دا بيشكش كرن هنا الرشيد رودا موصل.